جو اهو فقير ويچارو سو ان ڇوڪري ۽ ڇوڪري جي عبابت ڪندو هنن کي پاليندو اڄ ننڍا سڀا وڏا ڇوڪرو پنهنجي دوئي دکايو اتي ويٺو آ فقير آ سو دوئي دکايو ويٺو آ ڇوڪري ۽ ڇوڪرو ڇا ڪن سڄو ڏينهن اهو پنهنجو سونا اٽيون ڏڪر کڻيو ۽ اتي پنهنجا راند ڪن سمنڊ جي ڪنار سان فقير جي پاسي ۾ پنهنجو هيڏانهن هوڏانهن ڪريو شام ٽيم وريو به پنهنجو کايو پيو ان فقير جي پاسي ۾ فقير وٽ پيا ۽ صبح سج اڀريو ڇوڪرا وريو به ڇوڪري ڇوڪرو ٻئي ڀيڻ ڀاء پنهنجو ان سمنڊ جي ڪنار سان راند ڪن هيڏانهن هوڏانهن ڊوڙيو ڦريو کايو پيو ان فقير وٽ جيڪو سو هاڻي ان فقير کي بابا بابا چون جو هنن جو سهارو اهو فقير ٿو گذريو اڄ ننڍا صبح وڏا نيٺ سمجهه لائق اچي ٿيا. هڪ ڏينهن رب پاڪ جو ٿيو، فقير سوچيو ته هاڻي هي ڇوڪري ۽ ڇوڪرو سمجهه لائق ٿيا آهن ۽ هاڻي هنن کي جيستائين ڪو سهارو نه ٿيندو تيستائين جيڪو سو ٻيو هنن جو ڪو به گذارو ڪونه ٿيندو. ڇوڪري ۽ ڇوڪرو راند تي روانا ٿيا آهن. ٻئي ڀيڻ ڀاء راند ڪري ڪري شام ٽيم جو اچن ته فقير جيڪو آهي سو لاش ٿيو پيو آهي. ته ڏٺائون، ڀلي ڀائي، اسان جو پيء به اهو هو، ماء به اسان جي اهو هو، اسان جو سهارو اهو، جو قدرت واري اسان کان سهارو ڇنيو آ، سو هنن ڪهڙو ڪم ڪيو، ٻئي ڀيڻ ڀاء انهي سمنڊ جي ڪنار سان کڏ کڻي، انهي فقير کي دفن ڪري، دعا گهري، روانا ٿيا. ڪيائون ڏس ڏاتار، چي هاڻي الله کان سوا اسان جو ٻيو ڪو سهارو ڪونهي، هتي اسين ڇا ڪنداسين؟ ٻئي ڀيڻ ڀاء ڏس ڏاتار ڪري نڪتا آهن، چي هاڻي ڪنهن وسندي ۾ هلي ڪرون، جنهن منجهه ڪو اهڙو گذر سفر ڪريون ۽ هتي ته پنهنجو ڪو سهارو ڪونهي ڪو، سو اڳ ۾ ڇوڪرو، پويان ڇوڪري ٻئي ڀيڻ ڀاء هڪلي هڪ شهر ۾ آيا آهن. ته انهي شهر منجهه اچي رهيا آهن. صبح ٿيو آ، سج اڀريو. ڇوڪري دل ۾ خيال ڪيو ته هاڻي اهڙي ڪو مزوري ڪريان، جنهن منجهه گذر سفر ڪريان ته اسان ڀيڻ ڀائن جو گذارو ٿئي. ڇوڪري کان موڪلائي، اي ادي، هاڻي اهو پنهنجي جهوپڙي ٺهي پئي آ، تون انهي جهوپڙي ۾ ويٺي هج، آئون هي وسندڙ شهر آ، انهي ۾ وڃان ٿو، اهڙي ڪو مزوري ڪري اچان، جنهن ۾ پنهنجو گذر سفر ٿئي. ادا، ڀلي جي ڪري تون وڃ. ڇوڪرو اتان بازار منجهان روانو ٿيو آ جو ڏسي ته اڳيان هڪڙو نوجوان ڇوڪرو بيٺو آ. تيزي جو هن ڇوڪري تي نظر پئي آ. اي چي يار ڀلي آئين چي ادا ڀلي ئي ڪهڙي حال ڪهڙا حوال چي ادا ٻيو سڀ خير لڳو پيو آ چي يار هاڻ هليا هيڏانهن ڪيڏانهن ٿو وڃين چي يار آئون وڃان ٿو مزوري تي. اي چي مزوري جوان مون تنهنجي هٿ ڪري ڇڏي اٿم هليا توکي آئون مزوري ٿو ڏيان چو تون منهنجو يار آهين. ادا هاڻي ٻئي ڄڻا ويا ته اهو ڇوڪرو جيڪو هن کي مليو اهو ته هڪڙو ڪو سوداگر شهنشاهه هجي، تنهن جا ڪوارٽر، ڪمرا، بنگلا، اوطاقون ٺهيون پيون هجن. هن کي ٻانهن ۾ جهلي ويو سندس ڪمري ۾، اتي ٻئي ڀاء ويهي چوپڻ ڍارا راند شروع ڪري ڏنو. اي ادا هي ڇا ٿو ڪرين؟ چي ادا پنهنجي مزوري اهو تون ان ڳالهه جو ڪو فڪر نه ڪر، مزوري ٿو تون چوين تون ڪو فڪر نه ڪر ان مزوري. خدا جي قدرت هنن کي راند ڪندي ڪندي وڃي پويون ٽائيم گذريو آ، سج لهڻ وارو ٿيو آ، اتي هن ڇوڪري موڪلايو يار کان، اي ادا هاڻي مون کي اجازت ڏي، آئون وڃان ٿو ڳوٺ. چي ادا ڀلي آئين جي آئين جي وڃين ٿو ته ڀلي جي ڪري وڃ، توکي منع آهي ڪونه. هي ويچارو جيڪو سو پنهنجي گندي اتو ارڙو ڇنڊي ٿيو آ روانو، سو سڌو آيو آ پنهنجي جهوپڙي تي سندس ڀيڻ وٽ. ته ڀيڻ ڏٺو ادا مزوري چي ادي مزوري ڪيم پر سيٺ مون کي ڏني ڪونه. چي ادا ڀلا ٺيڪ آهي ڪري آيو اڄ نه ملي ته صبح جو جيڪو سو ملي ويندي ٽيم پنهنجو گذري ويندو. ٻئي ڀيڻ ڀاء منهن ويڙهي ان جهوپڙي ۾ سمهي رهيا. صبح ٿيو وري به جيڪو سو ڀيڻ کان موڪلائي روانو ٿيو آ اي ادي آئون وڃان ٿو مزوري تي چي ادا تون وڃ خدا ڪندو تنهنجي مزوري لڳندي تون ڀلي جي ڪري وڃ سو هاڻي هي ڇوڪرو نڪتو آ مزوري تي اهو ئي جيڪو سو گلي ڏيو اچي پيو ته اهو ئي ڇوڪرو ساڳيون آ سو انهي گهٽي تي بيٺو آ اي ادا سلام عليڪم وعليڪم سلام چي يار ڀلي جي ڪري آ مون توکي ڳوليو پئي هاڻي هليا چي ادا آئون مزوري نه چي چريا مزوري تنهنجي مون وٽ لڳي پئي آ ادا مزوري لڳي پيا يا بسم الله وري پيا آيا آهن ٻئي ڄڻا اتي ويهي چوپڻ ڍارا هنن جي راند پئي هلي ٻئي ڀاء پيا راند ڪن منجهه تنهن کي سج لهڻ وارو ٿيو آ. هن جيڪو سو موڪلائي چي ادا آئون وڃان ٿو ڳوٺ. چي ادا جي ڳوٺ ٿو وڃين ته ڀلي جي آيان، توکي منع آهي ڪونه. ادا شام مهل هي وري موٽي آيو آ ڳوٺ. آيو ڀيڻ پڇيو ادا مزوري؟ چي ادي مزوري ڪيم پر مزوري ملي ڪونه. چي ادا بس جي ڪيل مزوري آ اڄ نه صبح جو پنهنجي ملي ويندي حق ادا جي آ. هاڻي ٽيون ڏينهن گذريو آ، صبح مان سويرو ڇوڪرو مزوري تي روانو ٿيو آ ته اهو ئي همراهه ساڳي جيڪو آ سو نوجوان ڇوڪرو گس تي بيٺو آ، ادا سلام عليڪم چي ادا وعليڪم سلام چي ڀلي جيئن مون توکي آسمان تي پيو ڳوليان پر هاڻ جي تون ملين چي ادا آئون تڪڙو آهيان وڃان ٿو اي چي چريا مزوري تنهنجي مون وٽ پئي آ تون ڪو خطبو نه ڪر نه مزوري تي تون ڪڏهن وڃين ادا هي ٻئي ڄڻا آيا آهن جيڪو تو چوپڻ ڍارا راند پيا ڪن، ڪيٿي وڃي پويون پريم سج لهڻ وارو ٿيو آهي. تون ڇوڪري کي اهو ڳالهه ياد آئي ته قدرت منهنجي رب جي قدرت واري اسان کي ڪيڏا صدما ڏئي ڇڏيا آهن پر پوئتي ڀيڻ کي ڪيڏي پريشاني هوندي چي الله اڄ جي منهنجو پيء ۽ ماء هجي ها ته آئون هيتري قدر پريشان ڪونه ٿيان ها. ڇو ته منهنجو ڀاء آهي، سو وڃي پاڻ کايو پيو هتان هتان، سج لٿي مهل اچي جي ادي مزوري ڪونه ملي آ، اهو خبر ڪونهي ته ادي جو پوليشن ڇا ٿي گذري آ. تون ڇوڪري جي اکين منجهه غم جا آسو هلڻ لڳا. تو هن ڇوڪري جي نظر پئي آ، اي ادا، ڏي خبر توکي ڪهڙو فڪر ۽ غم آ جو تنهنجي اکين منجهه آسو پيا وهن. چرا انهيء ڳالهه کي تون ڇڏي ڏي، جيڪي قدرت مشڪلون ڏنيون آهن، اهو ئي دور ڪندو آ. انسان ڪير ڪنهن جي مشڪل دور نٿو ڪريو سگهي. انهيء ڳالهه کي تون ڇڏ. چي نه ڳالهه مون کي سچي ٻڌاء. چي ادا سچي ڳالهه اهو آ ته اسين غريب مسڪين بي سهارا آهيون، اسان جو الله کان سوا ٻيو ڪو سهارو ڪونهي ڪو. هڪڙي منهنجي نوجوان ڀيڻ آ. اڄ هي ٽيو ڏهاڙو گذريو آ، جنهن منجهه اسان کي ڪا شيء نصيب نه ٿي آ. آئون روز مزوري جي لاء ايندو آهيان، هتان توکان جو فارغ شام جو آئون اتي ويندو آهيان، ڀيڻ پڇندي آ ته آئون ان کي اهو ئي احوال ڏيندو آهيان، اي ڀيڻ مون مزوري ڪئي اٿم پر مزوري مون کي ملي ڪونه. اڄ هي ٽيو ڏهاڙو گذاريو اٿم، ڀيڻ کي ڇا دل ۾ افسوس وهم هوندو ته ڀاء جيڪو آ سو پاڻ کايو پيو اچي ۽ منهنجي لاء چي ادا ڪو مزوري ڪونه لڳي، جي منهنجا پيء ۽ ماء هجن ته آئون هيتري پريشان ڪونه هجان ها. اي چئي چريا، اهو جڏهن توکي ڪو به غم هو ته تون هن کان اڳ ۾ مون سان احوال ڪرين ها، هاڻ هيڏانهن هليا جهل جهولي. هن جو جهولي جهلي آ، هن ڇوڪري ڇا ڪيو آ جو هيرا موتي پيا تنهن جا ٻڪ ڀرنون جي جهولي ۾ اڇلندو اچي. هن ڏٺو ڇوڪري چي يار يار مون کي مزوري ڏنائين پر منهن ڪڍائي ڇڏي. هاڻي جي آئون يار کي انڪار ٿو ڪريان ته به سٺو ڪونهي. هتان مڻين جي جهولي ڀري وڃي آئون ڀيڻ کي ڏيندس. ڪهڙو اسان وٽ مال ٻڪريون ۽ ٻين جنهن جون ڳالهيون سائين. هن کي ڪيڏانهن ٿو ڪريان؟ پر ٺهيو جواب ان کي آئون نٿو ڏيو سگهان. سو ڪاوڙ ۾ ٻاهر نڪتو آ. مٺون ڀريو ڪو ڪيڏانهن اڇلائي ڪو ڪيڏانهن اڇلائي پر هڪڙا ان ۾ پنج چار داڻا هن رکي ڇڏيا ته ڀيڻ جيڪو سو اعتبار ڪونه ڪندي. انهيء جي ڪري اي ادي، هي اهڙو ملڪ بکيو آ، جنهن ۾ مزوري اهو ملي ٿي. ادا هي هڪڙي پنهنجي محلي تي آيو آ. ڀيڻ پڇيو آهي، ادا ڏي خبر، مزوري ملي؟ چي ادا ها ڀيڻ مزوري ملي آ پر منهن ڪڍائي ڇڏي. چي ادا خير ته آهي؟ چي بکيا ماڻهو آهن هتي جي انهن وٽ ڪمائڻ به ته اجايو آ. چي ادا ڇو؟ چي هاڻي جنهن وٽ ٻه ٽي ڏينهن مون مزوري ڪئي اٿم تنهن مون کي هيء مزوري ڏني آ، هاڻي هن کي آئون ڇا ڪريان؟ تڏهن ڀيڻ ڏسي ڇو هو ته عقل جي ٻاون وير هئي، خدا هن کي سڀ ڪجهه دماغ ڏنو هو، سو ڏسي ۽ ڏاڍي خوش ٿي اها کڻي چمي پنهنجي اکين تي رکي، چي ادا پاڻ کي هر گنج مزوري ملي آهن، چي ادي هر گنج ڇا جهولي ۾ پورا ڪونه ٿي ٿيا، آئون سڀ اڇلائيندي پيو ڪيڏانهن ڪو ڪيڏانهن اڇلي آيس، ڄاڃيون پاڻ کي کائڻيون ڪونهن. ٻيو هاڻي هن کي پاڻ ڇا ڪريون؟ پر مون چيو ادي اعتبار ڪونه ڪندي، تنهن جي لاء ڪري هي آئون چار پنج داڻا کڻي آيو آهيان. چي ادا پوء پاڻ کي لکيل ئي ڪونه هئا، پوء تون ان کي ڇا ڪندين؟ بس شڪر آهي رب جا، پاڻ وٽ هر گنج لڳا پيا آهن، هاڻي هي پنج چار داڻا سو تون مون کي ڏي. باقي هڪڙو کڻ وڃ ان شهر ۾ جيڪو وڏي ۾ وڏو هڪڙو دڪاندار جنهن جو ڪو اهڙو دڪان هجي ان دڪان تي وڃي ڏي چئو اڙي دڪاندار آئون هي شيء پنهنجي وڪڻڻ چاهيان ٿو جي تون خريد ڪرڻ چاهين ٿو ته هن جي مون کي رقم ڏي. ابا هي هڪڙي ٻن دڪانن تي सो जंहिंखे ॾसे उहो ॾिसो अचे हिन जी असां वटि रक़म ई कोन्हे। पर अॻिते हिकिड़ो दुकान अथई, उते थी सघे थो तोखे रक़म मिले त मिली सघे, पर हिन पूरे शहर में अहिड़ो दुकान कोन्हे जेको इन शइ जी तोखे रक़म पूरी ॾे। ख़ुदा जी कुदरत आहे, मूं त अलाए केतिरा उछले जहिड़ा हे चवनि था त हिन जी रक़म ई कोन्हे असां वटि एतिरी। अदा नेठि हिकिड़े दुकान ते वियो, उते हिनखे एतिरी दौलत मिली जो बे अंदाज़ दौलत मिली, ॾाढो ख़ुशि थियो। उन में भरियूं ॿधी खयाई, सो खणी भेण जे अॻियां अची उछलाई, चई हिन में त को मगी मज़ा लॻा पिया आहिनि, जेको चवनि था एतिरी असां वटि रक़म कोन्हे। चरिया पोइ पाण खे लिखियलु ई इहो आहे, ॿिया लिखियलु न हूंदा, तूं छा कंदी? अदा हिन भेण कहिड़ो कमु कयो? चए अदा हाणे मज़ूरी जी का ज़रूरत कोन्हे, ॿ टिनि ॾींहंनि में बि अहिड़ो को माण्हू कारीगर हथु कर, जंहिं मंझि पाण पंहिंजी जॻह ठाहे वठूं। हीअ हिकिड़ी भूंगड़ी आहे जंहिंमें को माण्हू किथां मटे, को किथां मटे, आउं हेठि कंध करियो वेठी आहियां। अहिड़ी हिकिड़ी जॻह सुठी पाण ठाराए छॾियूं जंहिं मंझि आउं वेठी हुजां, पोइ तूं रांदि करी जा पियो ऐश कर, केरु चवण वारो तोखे कोन्हे। चए ठीकु आहे। हिन छा कयो जो फर्स्ट क्लास हिकिड़ी पंहिंजी बिल्डिंग ठाराए छॾियो। हाणे उन में राशन पाणी हेॾां होॾां सो पंहिंजो ठाहिनि ऐं खाइनि, मज़े सां वेठा आहिनि, न को कंहिंजी न को कंहिंजी। सुबुह जे पहर मंझि उथे सलाम वालेकुम, थक वञो उन यार वटि। हाणे यार खे पाण वञो ॻोल्हियो हथु करे त यार आउं आयो आहियां तूं वठि। त उहे ई जेके शहज़ादियूं तंहिंजो ॾिठी त हिन शहर में नई हिकिड़ी बिल्डिंग ठही आहे जेकी असांजे बिल्डिंगनि खां मथे पई अचे। इन बिल्डिंग मां हिकिड़ो नौजवान छोकिरो निकिरे थो, पर एॾो ख़ूबसूरत हसीन आहे जेके ख़ुदा वेही हथ सां ठाहियो आहे। तंहिं कहिड़ो कमु कयो जो उन ई शहर मंझि के अहिड़ा ॼाणू के वेद किताब वारा माण्हू हुआ, तिन्ही खे घुराए पुछणु लॻियूं त हीउ जेको छोकिरो अचे थो, इहो बिल्डिंग जंहिंजी आहे, इहो केरु माण्हू आहे, किथे जो रहाकू आहे? त उहे किताबनि वारा ॾिसी चवण लॻा, ऐं शहज़ादी, इहो जेको छोकिरो अचे थो नौजवान, इहो शहनशाह बादशाह आहे, पर इन ई शहर जो रहाकू, इन शहर जो मालिक आहे। किस्मत जे ज़रिए इन शहर में जा कंहिं ॾोले, पर ख़ुदि अव्हां हिननि खे ॾोलाओ ॾिनो हो, पर न हुन जो हक़ आहे, सो नेठि बि पंहिंजो हक़ अदा कंदो इन ई शहर मां। चई हाणे इहो छोकिरो जे ज़ाहिर थियो त वाकई पंहिंजो हक़ अदा करे वेंदो हलियो, तिख न छो न इन छोकिरे जो असीं ख़ातिमो कराए छॾियूं त भली ॻाल्हि आहे। पंहिंजे बादशाह खे घुराए चवण लॻियूं, अरे बादशाह ॻाल्हि ॿुधे अथई, हीउ जेको नौजवान छोकिरो इन ई पंहिंजे शहर मंझि रहे थो, इहो छोकिरो जेको आहे सो कंहिं बि अटकल सां मारियो वञे। चे शहज़ादी ॻाल्हि ॿुधे थो, इन छोकिरे जी छेड़ पचार करण जो अव्हांजो को बि कमु कोन्हे। चीनी को बि नौजवान आहे, उहो हुनखे माइटनि जो सहारो आहे, ख़ुदा हुनखे नवाज़ियो आहे, अव्हांजो हुन कहिड़ो ज़ियान नुक़सानु कयो आहे जंहिंजे पोयां थियो? ख़बरदार, अॼु ॾींहं खां वठी जे असां सां कंहिं बि इहो ॻाल्हि मूंसां कई त उन जे लाइ सुठी कोन्हे। शहज़ादे ॾिठो त बादशाह असां सां मुतमैन न थियो, हाणे अहिड़ो ई को मुतमैन माण्हू ठाहियूं। ते छा कयूं जो उन शहर में हिकिड़ी धूती ॻोल्हे वरितऊं। ऐं धूती ॻाल्हि ॿुधी अथई, तोखे रुपया 500 ॾियूं थियूं, ऐं हीउ छोकिरो जेको आहे सो तलाश कर, समी हिन जी जॻह आहे, केरु उन जॻह ते रहाकू आहे, केरु हिन खे संभालींदड़ आहे, केरु छोकिरे जो अॻियां पोयां जेको सो